Saship Samgwa 43 नंबर चैप्टर दे खोंचो को इमारत शीकोंगो की तामीर, इमारत की तामीर या तामीराती काम या बिल्डिंग की कंस्ट्रक्शन. कापू खोपू चिपुलो फार्म वर्क सुलची हगो लगाना है और हाँ सुलची हगो नाम लगाने के बाद फौरन कंक्रीट तासुरेयो डाला जाता है. क्या सांचा या फार्म वर्क लगाने के बाद फौरन कंक्रीट डाला जाता है क्या. वसो कापूचिप से तवई سوانچې ته وایي څه ته وایي تعمیرات سوانچه هغه سریې چې جوړې را جوړې کړي او بیا پرې دغه وکړي هغې نه پس چې کله تیار شي ته څه وایي فارم ورکو ته وایي تعمیرات سوانچه. صحیح ده. دلته یې پکچر به راشي چې ته ها بیا وایي چیکیولو جوڑو سنگ تیرولو باندھنے کی حالت یا جوڑنے کی حالت کو چنگم ہیاتوینی کا چیک کرتے ہیں. اس لیے ہرو ایتل 1-2 دن تک کداریا ہلکے انتظار کرنا پڑے گا. جوڑو یا باندھنے کی حالت کو چیک کرتے ہیں اس لیے 1-2 دن تک انتظار کرنا پڑے گا. ها منباب دا جون ستوي دا سریه چې کوم دی یو بل صدا کوي دغه د پاره بوز دا کی راځي خو راځي پکچر کې دا ټول اوکې بلرشته. منباب گرامر اور یل تندے یقین یا اندازہ یا امکان ظاہر کرنے والا گرامر اور یل کھلیو ہلکی سی مخالفت یا اندازہ ظاہر کرنے والا گرامر. اور بھی الفاظ چلگن کلسو کو لوہے کی صلاح ہے اور کلسو کو باندھنے سے کل متعلق اور بھی الفاظ دا صلاح ہے تو ریبار لوہے کی باندھنے سے متعلق الفاظ. کوپو چیپو سانچا یا فارم ورک سلچی لگانے سے کل متعلق اور بھی الفاظ. مناوا چنگو کلچر اور معلومات کنسول ہیونجونگوی تعمیراتی جگہ پر چونگچانگ بھی باری مشینری په کلچر کې ومنګه دا کم چې ګیچا چې شو فورکلیپټر شو پلانکې شو مکچر ماشین شو کرین شو دغه شیزون ته سوی چونگچانگ بھی وته وي هغه به موږ سره پکچر راشي. حق سک مکتو سیکھنے کا مقصد چولگونولو کلسو کھاننا سریے کی باندھنے کا باب کا طریقہ اور یہ وجہ تے کے بارے میں مدگو پوچھ کرتے دفعہ طور جواب دے سکتا ہوں. لوہے کی صلاح یا ریبار باندھنے کا طریقہ اور وجہ کے بارے میں پوچھ اور جواب دے سکتا ہوں. کوپو چپو سلچی بانگبا پہ فارم ورک لگانے کا طریقے تے کے بارے میں مدگو پوچھ کرتے دفعہ طور جواب دے سکتا ہوں. سانچا یا فارم ورک لگانے کے طریقے کے بارے میں پوچھو اور جواب دے سکتا ہوں. صفحہ نمبر 137 اوہی ایل ویکیبلری نمبر 1 چلگن کلسک کلن اوہی لوہے کی صلاح باندھنے سے متعلق الفاظ یا سریا باندھنے سے متعلق الفاظ. چلگن لوہے کی سلاخ یا سریا چلگن سے تو سریے تو ہاں بے چکم دے پیگن ہدا ریبار لگانا سریا یا ترتیب دینا. مول پانی مرے ریت کل سکسن باندھنے کی تار یا بینڈنگ ویر. کل سک ہدا باندھنا سیمنٹ چاکل کنکر یا بجری. کلسک ہینڈل اور ریبار باندھنے کا ہینڈل یا اوزار.
کنکریٹ ہو مکس ہو ٹرک ہو کنکریٹ مکسر ٹرک ہو یا گاڑی تاثر دا کنکریٹ ڈالنا پھر یو ادا ضروری ہونا یا ضرورت ہونا وان یو ادا مکمل کرنا کھاچو کادا لے جانا یا ساتھ لے جانا سنجندنگو ٹارچ ہو یا فلش لائٹ امجگی دا حرکت دینا یا ہلانا چوچے چھاچوں کراسنگ پوائنٹ کواک مضبوطی سے بوتا خدا درخواست کرنا بک جب خدا پیچیدہ ہونا یا الجھا ہوا ہونا تھانیو اودا جا کر آنا چنگبونی ہی کاپی یا پوری طرح کریم البک و تصویر کو دیکھ کر منجنگ الجملوں کو وانسنگا سے مکمل کرے کلسک چگا پل ہامینو باندھنے کا کام کرنے کے لیے یا بینڈنگ کا کام کرنے کے لیے نصیب کی پکاری کلسک سنل چنگبونی ہی چنبی ہیا تو بائنڈنگ وائر کو کافی مقدار میں تیار کرنا چاہیے باندھنے کا کام کرنے کے لیے بائنڈنگ وائر یا باندھنے کی تار کو کافی مقدار میں تیار کرنا چاہیے پکچر بار اشٹا دے گورے دویم نمبر کی کون مول پدا کے عمارت کی پرش چھلگنول سریا کو مودو تمام پہ گن حصوں لگا دی گئی ہے عمارت کی پرش میں سریا کو سب لگا دی گئی ہے چھلگن برشٹا سریا 3 نمبر پیگونو کھنن نندے سریا بچانے کا کام ختم ہو گیا ہے دا کم چی لگولی و قراولی ورنہ چی قرشوی دا غی کار ختم شو کنکریٹ ننو انجے تاثرے ہو کنکریٹ کب ڈالا جائے گا دیکھے با کنکریٹ راشی سیمنٹ وا بدلتا لگی کوا بنے لگی سیمنٹ اور چکل بجری مولفانی مرے رول ریت کو سکو سو ملا کر کنکریٹ رول مان رہے ہو کنکریٹ بناتے ہیں سیمنٹ اور بجری پانی اور ریت کو ملا کر کنکریٹ بناتے ہیں صفحہ نمبر 138 منبع بل گرامر نمبر 1 اور یل تندے یہ گرامر فعل اور صفت کے ساتھ آتا ہے اس کا مطلب ہوتا ہے کہ بولنے والا کسی صورتحال کا اندازہ یا گمان کرتا ہے اور یہی اندازہ اگلے جملے کی وجہ یا پس منظر بنتا ہے لفظی معنی شاید یا ممکن ہے یقین یا اندازہ یا امکان ظاہر کرنے والا گرامر چکلئی پاچیمی پائنل کانسوننٹ پکی اول تندے دا سی بلگی نو دا مثال نول تندے ڈالے گا شاید یا رکھے گا شاید چکلے پاچیم نے یہ پاچیم ریالی نسرا پی ریال تندے بلگی تندے چیو دا نو چیول تندے صاحب کرے گا شاید مندل دا کی ریال پاچیم دے نو مندل تندے بنائے گا شاید اسی پدری لائن میں ورکی نیل کل تاصل چگا پی کنکریٹ ڈالنے کا کام منل تندے زیادہ ہوگا اس لیے میری پہلے سے پیگن سنگتے رول سریو کی حالت وکن ہے بپشیدہ چیک کر لیتے کل کنکریٹ ڈالنے کا کام زیادہ ہوگا اس لیے پہلے سے سریو کی حالت چیک کرتے ہیں دویم نمبر کلسک سنل تنونو باندھنے والی تار رکھنے کی کوسن جگہ آمینہ شیگا آمینہ صاحبہ کو التندے معلوم ہو گئی ہے
وہی ہن بن ایک دفعہ مربو سے ہو پوچھ لیجئے، باندھنے والی تار رکھنے کی جگہ آمینہ کو معلوم ہو گئی، ایک بار اس سے پوچھ لیجئے۔ 3 نمبر کی نلشیگا چولتندے، موسم سرد ہوگا اوسل کپڑے طاقت ہاگے، ہلکے گرم ابگو کاسیو پہن کر جائیے۔ موسم سرد ہوگا اس لیے ہلکے گرم کپڑے پہن کر جائیے۔ بوگی واکاچی مثال کی طرح منجنگل جملوں کو وانسنگا سے مکمل کرے۔ مثال کی منگ سے لکھ رہی پیگا کب دا بھوک لگنا شکسا ہدا کانا کانا، دے اس منگ سے پتی جملہ کی استعمال کرے دے آچی مل ان مگسو پیگا کپل تندے شکسا ہا سے ہو، آپ نے صبح کا ناشتہ نہیں کیا اس لیے شاید بھوک لگی ہوگی، کھانا کھا لیجئے۔ وہ سو دائک نمبر ممنگا کو نیم سے گاشیما دا بو بہت شدید ہونا، کب چکب جنگل خوانگی شگیرا ضرور کام کی جگہ کو ہوادار کرنا۔ وسما منگ دا پدی خالی جائے کی پیٹ کو تقدول ابزونا تو جنگ چگب ہوئے ننا رنگ کرنے کے کام کے بعد نیم سے گا خالی جائے کہ اس نیم سے گا شم حل تندے کوکو چکب جنگل خوان کی شکی سے ہو، اس لیے ہاں رنگ کرنے کی جگہ ہاں بے ہوتا دی لائن تو گو رہی تو جنگ چگب ہوئے ننا رنگ کرنے کی جگہ یا رنگ کام کرنے کے بعد ہوئے کے بعد نیم سے گا بو شمہندے زیادہ ہے، کک ضرور چکب جنگل کام کرنے کی جگہ کو خوانگن شکیسیو ہوادار کرے، رنگ کرنے کے کام کے بعد بو بہت تیز ہوگی اس لیے ضرور کام کی جگہ میں ہوا کی آمد و رفت کرے، خوانگن کو شکیسیو ہوا کی آمد و رفت کرے یا ہوادار کرے۔ اس میں چکم دے منگا تا دویم نمبر کو اودود دا اندیرہ ہونا تیریتا ہوئی سنجندنگلو کاچو کادا ٹارچ لے جانا، چنگو گا اودول تندے سنجندنگل کاچو کاسیو گودام میں اندھیرا ہوگا اس لیے ٹارچ ساتھ لے جائیے۔ 3 نمبر کی چلگن کلسک چگپول ہدا سریا باندھنے کی کام کرنا، کلسک سنلو چنگن ہی کاچ ہاں 2 نمبر بے پادشی ہے بھئی ہاں خیرہ زمان پا خیل دا 2 نمبر پادشی 2 نمبر تو گو رہے ہمدل دا مشکل ہونا الچک پی گن ہے سو شویدہ جلدی چھٹی کر کے آرام کرنا، 2 نمبر پادشی ہے 3 نمبر نہ دے 3 نمبر میں ویلی ہاں 2 نمبر تے اونول چگا پول منی ہے سو آج آپ نے بہت کام کیا ہے، نو خالی دیکھ پہ ہمدل تندے الچک پی گن ہے سو شیو سے ہو اس لیے شاید تکے ہوئے ہوں گے جلدی چھٹی کر کے آرام کرے۔ 3 نمبر میں ویلی ہاں 3 نمبر اسی اودب تا اندھیرا ہونا اسن جندنگل کا چکا دا اندھیرا ہونا و ٹارچ لے جانا، چنگو گا اودول تندے سن جندنگل کا چکا سے گودام میں اندھیرا ہوگا اس لیے ٹارچ ساتھ لے جائیے۔ نمبر 4 چلگن کلسک چکا پول ہدا سریا باندھنے کی کام کرنا، کلسک سنل چنگونی کا چکا دا باندھنے والی تار کافی مقدار میں لے آنا، اوہے چلگن کلسک چگا پول تندے کلسک سنلو چنبی ہی کاچو کاسیو دوپہر میں سریا باندھنے کا کام ہوگا اس لیے باندھنے والی تار کافی مقدار میں ساتھ لے جائیے۔ علماجون درست کو لپس کلا منتحب کر کے بگی واکاچی مثال کی طرح تہواروں گفتگو کو وانسنگ سے مکمل کرے۔ اتا موجود ہونا، چپ دا سرد ہونا یخنی، پیگا اودا بارش ہونا،
شیرو یا ہدا، شیرو یا ہدا منتقل کرنا ضروری ہونا. کنکریٹ رول تاثر دا کنکریٹ ڈالنا. نیل کنکریٹ رول تاثر حل تندے چن بھی رول چل رہے چوسے ہو. کل کنکریٹ ڈالنے کا کام ہوگا، اس لیے اچھی طرح تیاری کر لیجئے. دیو تو انہیں چلگن کل سک سنگتے رول ہن گن تو چنگم ہی آگے سمیدہ. جی ہاں، سریا باندھنے کی حالت ایک بار پھر چیک کروں گا. وہ سک نمبر بمن کو دا ہو مثال ایک نمبر کوئی کل سک سنل تا پھر یو ہن خود کتن دے چے گگا. اس سے لگتا ہے کہ مزید باندھنے والی تار کی ضرورت ہوگی. کیا اسٹاک میں موجود ہے؟ چے گگا اس سے اسٹاک میں موجود ہے یا اسٹاک موجود ہے؟ تو دیکھیں بس منگوئی چنگوئے کل سک سنلو گودام میں باندھنے والی تار نو خالدہ کے منگوئی اسول تندے موجود ہوگی. چے گا خواکن ہے بوگی سمجھا میں چیک کر لیتا ہوں. گودام میں باندھنے والی تار موجود ہوگی، میں چیک کر لیتا ہوں. دویم نمبر مدو صاحب نینگدونگ چنگوئے فریزر گودام میں تورا کامیونو جائے تو یا داخل ہو جائے تو چھول تندے سرد ہوتی ہے، اس لیے وہ سلطاطت آگئی بوسے کپڑے گرم پہنیے. مدو صاحب جب فریزر گودام میں جائے تو سرد ہوتی ہے، اس لیے گرم کپڑے پہن لیجئے. نو تو انہیں کرم اوسل کھارا ایب اول کے ہو. جی ہاں، تو پھر اسی طرح کپڑے بدل کر آؤں گا یا تبدیل کر کے آؤں گا. 3 نمبر کی وہی چانیہ کے پیگا اول تندے شام کو شاید بارش ہوگی. حالی جگہ پیگا اول تندے دا سے براشی. سیمنٹ رول اوم گیا حاجی انل کے ہو. سیمنٹ منتقل نہیں کرنا چاہیے. شام کو شاید بارش ہوگی، سیمنٹ منتقل نہیں کرنا چاہیے. راو تو ہی کریو اچھا کرم تو پھر چے گا سیمنٹ رول میں سیمنٹ چنگرو گودام کی طرف اومگی گو منتقل کر کے اور توی کو نے آگے سمجھا چھٹی کروں گا. اچھا پھر میں سیمنٹ گودام میں منتقل کر کے چھٹی کروں گا. اور 4 نمبر کوئی چگم چائے چھلگن ابھی گاڑی میں سریا کو شروع حل تندے لوٹ کرنا ہے. نگا چمتوا چھل سوئس سے کیا کوئی مدد کر سکتا ہے؟ ابھی گاڑی میں سریا کو لوٹ کرنا ہے، کیا کوئی مدد کر سکتا ہے؟ اب چیگا پانگم چگا پل کھنا شویگو اینندے توا دریل کہو. میں نے ابھی کام ختم کیا ہے اور میں آرام کر رہا ہوں، میں آپ کی مدد کر دیتا ہوں. Welcome to login Bluetooth speaker. Pairing. Connected. 유스프 씨, 지금부터 철근을 결속해야 되는데 결속하는 방법은 알고 있죠? 네, 지난번에 해봤습니다. 가로 철근과 세로 철근이 만나는 교차점에 결속선을 묶으면 되죠? 맞아요. 철근이 움직이지 않게 결속선을 꽉 묶어야 돼요. 잘못 묶으면 콘크리트 무게 때문에 철근이 움직여요. 결속 핸들하고 결속선은 가져왔죠? 아직 안 들고 왔습니다. 지금 바로 가지러 가겠습니다. 창고 안이 복잡해서 찾기 힘들 텐데 내가 다녀올게요. 유스프 씨, 지금부터 철근을 결속해야 되는데 결속하는 방법은 알고 있죠? تے غوائل ڈیلا کیا گفتگو نمبر 1 کس پانجنگ نیم دیو یوسف تے پانجنگ نیم تو یوسف شی یوسف صاحب چگم بو تو اب ہمیں یا اب سے
چلگن السریا کو کلسک یا تنندے باندھنا ہے، لیکن کلسک ہننا باندھنے کا بانگ طریقہ الگویچیو معلوم ہے نا۔ یوسف صاحب اب ہمیں سریا باندھنا ہے، لیکن آپ کو باندھنے کا طریقہ معلوم ہے نا۔ 네, 지난번에 해봤습니다. نے جی، چنان بنے پچھلی دفعہ یا پچھلی بار ہے بہت سمیدہ کر کے دیکھا تھا، یا جی میں نے پچھلی بار یہ کام کیا تھا۔ 가로 철근과 세로 철근이 만나는 교차점에 결속선을 묶으면 되죠. کارو چلگن کو ابقی سریا اور سیرو چلگن عمودی سریا کو منانن ملنے والے کیوچاچ میں مقام پر کلسکسنل باندھنے والی تار کو مگمین اگر باندھے توی جیو تو ٹھیک ہے، تا مک تڑلو تا ورا جیو تا مک کلسکسن چکم دے دا دے تار تا ہو۔ اب کی سریا اور عمودی سریوں کو ملنے والی مقام پر باندھنے والی تار باندھنی ہوتی ہے تو پھر ٹھیک ہے۔ 맞아요. 철근이 움직이지 않게 결속선을 꽉 묶어야 돼요. ماجایو بالکل صحیح، چلگنی سریا امجی کی جیان کے ہلنے نہ پائے چخوسینا کلسکسنل، اس لیے باندھنے والی تار خواک مضبوطی سے مگیا تو یہ باندھنا چاہیے۔ بالکل صحیح، سریا ہلنے نہ پائے اس لیے باندھنے والی تار مضبوطی سے باندھنا چاہیے۔ 잘못 묶으면 콘크리트 무게 때문에 철근이 움직여요. چلموتو مگمیون اگر غلط باندھا جائے تو کنکریٹ مگے تیمونے تو کنکریٹ کے وزن کی وجہ سے چلگنل امجیکویو سریا ہل سکتا ہے۔ اگر غلط باندھا جائے تو کنکریٹ کے وزن کی وجہ سے سریا ہل سکتا ہے۔ خوزی ببیا سریا 결속 핸들하고 결속선은 가져왔죠? کلسک ہینڈل آگو باندھنے والی ہینڈل اور کلسکسنل کاچو وسیو اور باندھنے والی تار لے آئے ہیں نا، یا ساتھ لے آئے ہیں نا۔ 아직 안 들고 왔습니다. اجگ اندلگو وسمیدہ، میں نے ابھی تک وہ نہیں لایا۔ 지금 바로 가지러 가겠습니다. چگم پارو میں ابھی فوراً کاجیرو کاگے سمیدہ لے کر آتا ہوں، یا لینے کے لیے جاؤں گا۔ 창고 안이 복잡해서 찾기 힘들 텐데 내가 다녀올게요. چنگو آنے بکچپ ہے سو گودام کے اندر پیچیدہ ہے یا برا ہوا ہے، دلتے اس درش دا پار دالا پس راجی گودام گویدن نجاخہ دے، صحیح دا سامان دے بکے دیر زیادہ، صحیح دا نو چج کی گا تلاش کرنا ہم دلتن دے مشکل ہوگا، نیگا میں تانی الکویو جا کر لے آتا ہوں۔ دا چج دا بکجپ ہے چکم دے دلتا چکم دے پیچیدہ ہونا یا برا ہوا ہونا، صحیح دا سی معنی بول گئی۔ تیدب ہے بایو جواب دو، کلسکسنل او دیئے مگیاتو باندھنے والی تار کہاں باندھنی چاہیے؟ دویم نمبر لائن کی لگرا شیخ کہتا کارو چلگن کو سیرو چلگن مننن کیوچاچو میں کلسکسنل مگمیون پیجیو۔ اب کی سریا اور عمودی سریا کے ملنے والے مقام پر باندھنے والی تار باندھنی ہوتی ہے یا ہونی چاہیے۔ دویم نمبر لائن کی دا کارو نہ سٹارٹ شوی دا کوئسچن
آنسر بے وہی کل سکسونولو چلمت مگمیون اتکے تو اگر باندھنے والی تار غلط باندھی جائے تو کیا ہوتا ہے دا تړلو والا تار چې غلط وتړل څه کېږي نو دا چې کوم دی دویم 1 2 3 4 پسې دغه 5 لاین کې وایي دا چلموت موږ میونو دغه ځای نه سټارټ کېږي دا پنجنګ نیم نه ښکته لاین کې دا وایي چلموتو موږ میون کنکریټرل موږے تیمونے چلگونی امجگی دا اگر غلط باندھا جائے تو کنکریٹ کے وزن کی وجہ سے سریا ہل سکتا ہے دقیق جواب سے چیشی توین پیش کیا گیا فیوں نے لسار کو غلیوں کیا استعمال کر کہتے ہوا ہے بسے بات چیت کر کے دے کہ نیل پیگا اودا کل بارش ہونا کنکریٹ رول تاثر دا کنکریٹ ڈالنا ایک کل سکسونی تھا ابتا باندھنے والی تار مزید نہیں ہے انہوں چلگن کل سک چگا پل والیو ہدا آج سریا باندھنے کا کام مکمل کرنا تو نیگا پیگا اول تندے کل شاید بارش ہوگی کنکریٹ رو تاثل حل سویسل کہو کیا ہم کنکریٹ ڈال سکیں گے تو ہما موت حل کوئی ہو شاید نہیں کر سکیں گے اوتو کے حاجی پانجنگ نیم کے مربل کہو جی میں سپروائزر یا فورمین سے پوچھ لیتا ہوں کیسے کرنا ہے یہ میں سپروائزر یا فورمین سے پوچھ لیتا ہوں تو مورا بھوگو چوہانتے دو اوتو کے حل جی مل ہے چوسے ہو پوچھ کر مجھے بھی بتا دیجئے کہ کیا کرنا ہے پارم تلفظ دا مقشان لفظونه دا دیگت ماندی زور راضی سنگ دیگت کی بدلی او بے پا دی دریم لپس کی بے دا سیت پانی زور راشی سنگ سیت کی بدل شی بے پا سلورم نمبر لپس کی دا جیت پسنگ جیت کی بدل شی کائٹن کلتنگ چکم دے تنازع جگڑا جگڑی تا ہوئی کائٹن پلتل ترقی یا نشنما یلشن یلشی محنت یا لگن کائٹن پلجن ترقی یا پیشرفت کائٹن پیاس تندی تا ہوئی صحیح دا گلچن تندی تو پیاز نہ تندا پیاس خبے ملجل سامان یا مال یا چیز یا مادہ صفحہ نمبر 140 اووی ای ویکیبلری نمبر 2 کوپو چپ سلچی کلن اووی سانچا یا پارم ورک لگانے سے متعلق الفاظ خبے ڈگری دا غٹ پکچر دے کون مورولو چتا عمارت بنانا دیکھو سبید وہ والی پکچر دی خیسیر تا کوپو چپو سانچا یا فارم ورک دا دیگا سانچا ابے چکم دے کوپو چپو سلچی حلا سانچا لگانا یا فارم ورک لگانا ابے دیگر سیر تا غٹ پکچر دے کونگ ساجنگ تعمیراتی جگہ کنسٹرکشن سائٹ ابے دی خواہ پکچر دی خوب دے منز کی بڑی پکچر بانی لگری دی پلیٹ ٹائی یا مضبوطی کرنے والا لا ابے پہ بل سپن نکل ہم کڑی دیجیے ویچو پن ادا چکم دے فارم ورک کو فکس کرنے والا پن ابے لکری چیگیول ہدا باندھنا یا مضبوطی سے جوڑنا بے پسے ابل پکچر دے ہاچنگل پدہ دباؤ میں آنا یا بوجھ اٹھانا کیدنگو ستون کالم ساراجیدہ غائب ہونا یا ختم ہونا کم یو دا کالم با پیلر نہیں دا ساراجیدہ غائب ہونا بے چکم دے چلگو ہدا گرانا یا ہٹانا ماجو آمنے سامنے روبرو ینگ کے حساب سے مقدار دا سی معنی مرکی اب یہ چکم دے الماجون درست کسو لپس کلا منتحب کر کے منجنگو جملوں کو وانسوں خاصوں مکمل کری کب اوچی پارم ورک کونگ ساجنگ تعمیراتی جگہ ہاچنگل پدہ وزن برداشت کرنا
چیکیورا دا جوڑنا یا فکس کرنا کن مرل چی دا عمارت بنانا وزا قاب شنو بدی خالی سے کرا کو پٹکو یہ کچھ اس جگہ نیل بوتو کل تک سے نیا ملکنن چیورے گو چی او ریگو چنبی چونگیو ہم اس جگہ پر اگلے ہدا نئے نیان دے صحیح ہوگا ہوتا ہم اس جگہ پر اگلے سال سے نئی عمارت بنانے کی تیاری کر رہے ہیں حالی کے براشی کن مرل چی اور ریگو عمارت بنانا آخری لپس براشی دا براشی نقی ہم اس جگہ پر اگلے سال سے نئے عمارت بنانے کی تیاری کر رہے ہیں دویم نمبر کی کاپوچی پو فارم ورک امجی کی جان کے کو ہلنے نہ دینے کے لیے وچپن اور فلیٹائی سے نو چیگل ہے یا چوسیو مضبوطی سے جوڑ دیجئے چیگل پہ کے بار اوگرے چار نمبر دے فارم ورک کو ہل نہ دینے کے لیے وچپن اور فلیٹائی سے مضبوطی سے جوڑ دیجئے وچپن اور فلیٹائی سے تو بتا اس معلوم ہی جیسے تختہ کون تکیو پائی کیا نٹو باسی ٹیٹی کی بس آقا پوزی بیانا داگا وچپن داگا نٹ دا پار رجیو دا فلیٹائی دا برا تختی دا پار رجیو آقا دے پکچر اشتا کنا آقا سپین داگا کی چراغلو تاس تا چیما مانے ہوگی داگا نشتا اب 3 نمبر کے حق یو چونچو اے اپارٹ اور اسکول کے قریب اپارٹمنٹ میں کنگسا جنگی ایسا سو بیشی میں یو کنسٹرکشن ہو رہی ہے اس لیے شور زیادہ ہے خالد ایک کو داغا براشی دا کنگسا جنگ براشی 2 نمبر دے اسکول کے قریب اپارٹمنٹ میں کنسٹرکشن ہو رہی ہے اس لیے شور زیادہ ہے شلگن کنگسا جنگ کنسٹرکشن چلگن کلسک چکا پل مچسنی کا ایجے سریا باندھنے کا کام مکمل ہو گیا ہے ایجے اب کو پوچی پل سلچی ہلکے ہو فارم ورک لگائیں گے کو پوچی پپ کی راشی فرسٹ نمبر تاثر الحامین کنکریٹ رول مگو وسو کنکریٹ ڈالنے پر بہت باری کنکریٹ ڈالنا بہت باری ہوتا ہے مگو سو باری ہوتا ہے کو پوچی پو ارے چکو اس لیے فارم ورک کا نچلا حصہ نو کونو بڑا نسو بکاری ہاں چنگل پتا ہے ہو وزن برداشت کرتا ہے نو دا ہاں چنگل پتا ہے ہو دا قچکم دے پکی رازی دا 3 نمبر کنکریٹ ڈالنا بہت باری ہوتا ہے اس لیے فارم ورک کا نچلا حصہ بڑا وزن برداشت کرتا ہے 141 منبوط ای گرامر نمبر 2 اوریل کولیو اندازہ ظاہر کرنے کے لیے استعمال ہوتا ہے لفظی معنی شاید ہوگا غالباً ہوگا میرا اندازہ ہے کہ ہوگا شاید ہوگا غالباً ہوگا یا میرا اندازہ ہے کہ ہوگا چکلا دیولا پس پاچیمی نو اول کولیو بلگی مثال تک دانو تگل کولیو شاید صاف کرے گا چکلے پاچیم نہیں پاچیم ریل نو صرف ریل کولیو بلگی صدا دد پاچیم نشتانو سل کولیو شاید استعمال کرے گا اور دد پاچیم شتا ہمدل دا نو ہمدل کولیو شاید مشکل ہوگا اسی پی دائلینو نا لکری دی اونل چکا بہن سنگومو نیل اوجنے چلگو حل کولیو آج تیار کیا گیا سامان شاید کل صبح بیچ دیے جائے گا 2 نمبر کی پانگم یم سیک چکا پی کھننا سو چکا جنگی تھورا بول کوئیو ابھی رنگائی کا کام ختم ہوا ہے اس لیے کام کی جگہ شاید گندی ہوگی 3 نمبر کی فلیٹ کائی ہاگو بیجپن چیگوگا اسول کایو کیا پلیٹائی اور وچپن کا سٹاک ہوگا چیگوگا اسول کا سٹاک ہوگا اما نمونگے اسول کولیو چنگوے کاسو خوکین ہیبو بولکیو شاید کچھ بچا ہوا ہوگا میں گودام جا کر چیک کرتا ہوں یہ بل سے اٹھے ڈالا ہی نکری دے ٹپ کی تدیب ہم دے ٹول دائی کاش میں کرتا ہوں یا اگر میں
کرتا تو اچھا ہوتا. بس یو لائن پھر کرے چکم تو الچک چلگن حل کل کاش میں تھوڑا پہلے کام پر آ جانا یا آنا چاہیے تھا. بس ایک نمبر کو الماجن درست کو سلح پس کلّا منتخب کر کے بگی واقعی مثال کی طرح تہوار گفتگو کو انسنگا سے مکمل کرے. اتنا موجود ہونا، پیدا ہو جانا یا بن جانا، کلی دا لگنا یا وقت کا لگنا، شکسا ہدا کھانا کھانا، تو جک ہدا پہنچنا. کنکریٹ میکسنن انجے وایو کنکریٹ مکسر کب آئے گا؟ پوچھنے چولبل حسنی کا کت تجھک حل کھولیو صبح روانہ ہو چکا ہے اس لیے جلد پہنچ جائے گا. چولبل حسنی کا مثال روان شوے دے صبح روانہ ہو چکا ہے اس لیے جلد پہنچ جائے گا. تا خودی مثال کرے اس پتا نور منگا گو نو دی کی چکم دے دوی دا تجھک لگولے داخلی نمبر. ہاوسی کے نمبر کے وچپینی پوجک ہندے تھوئی سل کہو وچپین کم ہے بوجک ستوئی درکار توئی کمی دا پار رہی. وچپین کم ہے کیا مزید ہوں گے؟ ہاوتے وچپین چنگوئے تھو اسل کوئے ہو وچپین گودام میں مزید موجود ہوں گے. نو دا اسل کوئے ہو پکی لگی ایک نمبر. نو چنگوئے سو گودام سے کاچی اومین فل کوئے ہو گودام سے لے آئے تو ہو جائے گا. آوسو دو نمبر کیدونگ کو پوچیپ سلچینن خونجا ہامین توین آئو کالم یا ستون کے پام ورک کی تنصیب یا ڈالنا کب کیا میں اکیلا کر سکتا ہوں؟ خونجا اکیلا دیو تو خونجا ہامین اورے اگر اکیلا کریں گے تو اورے طویل عرصے طویل زیادہ ٹیم نو دا ٹیم دا پارا کم راضی دا. 3 نمبر کلی دا ٹائم کا لگنا یا وقت کا لگنا. اورے کلیل کوئے ہو یوسف شیاگو کا چیہا سے ہو اگر اکیلے کریں گے تو شاید زیادہ وقت لگے گا یوسف صاحب کے ساتھ مل کر کرے. اتنی کوئی یوسف شی کا آن بوئی نندے او دیئے سو مول ہا گوئی سے ہو یوسف صاحب نظر نہیں آ رہے وہ کہاں اور کیا کر رہے ہیں؟ او دیئے سو کہاں اور مول کیا راوتوئی اما شکتانگے شکسا حل کوئے ہو نامو پپا سو چمشم شگانے پاپل موت مگت کو دنیو شاید وہ کینٹین میں کھانا کھا رہے ہوں گے کیونکہ وہ اتنے مصروف تھے کہ دوپہر کے وقت کھانا نہیں کھایا. 4 نمبر کوئی تاؤں موسن چکا پل حل جی نگو ہنتے مورا بومین پل کہو اگلا کون سا کام کرنا ہے میں کس سے پوچھوں؟ توی پانچنگ نیمی الگوئی سل تینی کہاں پانچنگ نیم ہنتے مورا بومین پل کہو فورمین کو معلوم ہوگا اس لیے آپ فورمین سے پوچھے تو کام ہو جائے گا. تل کہو بابکی راشی تل کہو دویم نمبر ہے دویدہ. بھوکی واقعی مثال کی طرح تے ہوا ہے بوسے وہ بات چیت کر کے دے گیے بھوکی مثال رکھڑے دے اور یہ سالور گٹا تھا کہ بنکڑی کاپو چپل سلچی ہدا پارم ورک تیار کرنا دے پی گاؤں ناوالا خبری کڑی گاوالا ہوتا ہوئی پانچنگ نیم یوسف شینن چکا موہ ہے یہ پورمین صاحب یوسف صاحب ابھی کیا کر رہے ہیں ناوتے گل سے ہو اما کاپو چپل سلچی ہگوئی سل کھولیو پتہ نہیں یا شاید وہ پارم ورک تیار کر رہے ہیں. اسو داغ مثال ہو اس دا ایک نمبر کی بیدہ بریکٹ کی بنکڑی کنکریٹ ولتا سورا دا کنکریٹ ڈالنا پدی باندے بہت منگا کہو مثال کی چسن کا سوال شوے دے فورمین صاحب یوسف صاحب ابھی کیا کر رہے ہیں راو تو وہی کہ گن چکا پل ہگو اسل کوئے ہو پتہ نہیں یا شاید وہ سریا باندھنے کا کام کر رہے ہوں گے. نا ہمارا دویم نمبر ایک نمبر بکو کنکریٹ التاثرہ کنکریٹ ڈالنا ندابے سر کئی سوال چسنگ پر مثال کی شورے پانچنگنیم یوسف شینن چگمو ہے پورمین صاحب یوسف صاحب ابھی کیا کر رہے تو کنکریٹ التاثرہ گو اسل کوئے ہو پتہ نہیں یا شاید وہ کنکریٹ ڈال رہے ہوں گے. اور دویم نمبر کی پیگون چگا پل ہدا سریا باندھنے کا کام کرنا مثال کی چسنگ کوئسٹن شوے دا شان کوئسٹن پر پوچھی جواب بدائی پیگون چگا پل ہگو اسل کھولیو پتہ نہیں یا شاید وہ سریا باندھنے کا کام کر رہے ہوں گے. 3 نمبر کوئی کپوچی پل چیگلو دا پارم ورک کو جوڑنا مثال کی جسنگا سوال شویا قشان سوال ببوچی جواب بدے دائی
कपूचिपुल चेग्योलागो एसुल कयो पता नहीं या शायद फार्म वर्क को जोड़ रहे होंगे. 오늘은 거푸집을 설치해야 할 텐데 외지핀하고 플랫타일은 가져왔죠? 네, 가져왔습니다. 그런데 외지핀하고 플랫타일을 어떻게 사용해야 돼요? 양 옆에 거푸집은 외지핀으로 고정하고 마주보는 거푸집은 플랫타일로 고정하면 돼요. 그리고 가장 아래에 있는 거푸집은 콘크리트를 타설할 때 하중을 많이 받으니까 플랫 타일을 2개씩 쓰고요. 알겠습니다. 그런데 거푸집을 설치하고 나면 바로 콘크리트를 타설해요? 체결 상태도 확인하고 타설 준비도 해야 되니까 하루 이틀 정도는 기다려야 할걸요? 오늘은 거푸집을 설치해야 할 텐데 외지핀하고 플랫 타일은 가져왔죠? ते वही डैला क्या गुप्तगू नंबर 2 वस पांजंग नेम दे और यूसुफ ते पांजंग नेम होता वही ओनोरन आज कपूचिपुल फार्म वर्क सुलची या हल तिंदे तैयार करनी है. विचपिन अगो विचपिन और ले आए हूँ या ले आए हैं और या साथ ले आए हैं. 그런데 외지핀하고 플랫 타일을 어떻게 사용해야 돼요? 그런데 लेकिन विचपिन अगो विचपिन और फ्लेटाई को ओतो के कैसे सायुंग है या तो इस्तेमाल करना है. लेकिन विचपिन और फ्लेटाई को कैसे इस्तेमाल करने हैं? 양 옆에 거푸집은 외지핀으로 고정하고 마주보는 거푸집은 플랫 타일로 고정하면 돼요. यंग युपे यंग युपी दोनों अतराफ वाले कपूचिपुल फार्म वर्क को विचपिन से कुजंग को फिक्स करे और मचू बोनन आमने सामने वाले कपूचिपुलो फार्म वर्क को या तामीराती ढांचा को फ्लेटाई से कुजंग आमियंतो फिक्स करे. दोनों अतराफ वाले फार्म वर्क को विचपिन से फिक्स करे और आमने सामने वाले वर्क को फ्लेटाई से फिक्स करे. 그리고 가장 아래에 있는 거푸집은 콘크리트를 타설할 때 하중을 많이 받으니까 플랫 타일을 2개씩 쓰고요. 그리고 और काजंग सबसे अरे इन नीचे वाले मौजूद कॉपीचिपोलो फार्म वर्क पर कंक्रीट तासल हलते न डालते वक्त हाचुंगुल बूझो वजन तवे मनी पदनी का ज्यादा पड़ता है, इसलिए परेताइरुल फ्लैट टाई को तुगे शिक सगोयो दो दफा इस्तेमाल करें. और सबसे नीचे वाले फार्म वर्क पर कंक्रीट डालते वक्त बहुत ज्यादा पड़ता है, इसलिए या उसी में दो फ्लैट इस्तेमाल करें. माचुम एडजस्ट दपार राजी कम देखे दागा माचुबू चिकम दे दा दोनों दागा दपार राजी आमने सामने दपार राजी ताको माचु दुवे आमने सामने दपार. 알겠습니다. 그런데 거푸집을 설치하고 나면 바로 콘크리트를 타설해요? अलगिस्मिदा समझ गया करंदे लेकिन कापुचिपोलो फार्म वर्क सुलझियागो नामियन तैयार करने के बाद फारूक कंक्रीट रुल तासरे हो क्या फौरन कंक्रीट डाल देते हैं. लेकिन फार्म वर्क निस्फ करने के बाद या तैयार करने के बाद क्या फौरन कंक्रीट डाल देते हैं. 체결 상태도 확인하고 타설 준비도 해야 되니까
하루 이틀 정도는 기다려야 할걸요? Chegolo santedo जोड़ने की हालत भी वकीन को चेक करनी होती है और जोड़ने की हालत भी चेक करनी होती है और तासुल चुन भी दो कंक्रीट डालने की तैयारी भी किया त्विनिका करनी होती है। इसलिए हर ये तिल एक दो दिन चौंगदुनन तकरीबन किदरिया हल कोलियो इंतजार करना पड़ेगा। कंक्रीट डालने की तैयारी भी करनी होती है, इसलिए गालिबन एक दो दिन इंतजार करना पड़ेगा। वस्तेदब है बायो जवाब दो। अरे चुको कोपुची पेनन फ्लैट ताइरोल म्योत गे सायुंग है यो इयोनन मोयो। सबसे निचले फार्म वर्क में कितनी फ्लेट या टैया इस्तेमाल की जाती है? वजह क्या है? सोप के इस्तेमाली के वजह सदा जवाब इचरता रहे। एक धीरे के था अरे ना बस स्टार्ट की सही ना ता पांचंगने पसी ता ड्रीम लाइन चिकन दे 1 2 3 4 5 6 spagam number line क्यों गोरे ता अरे इनन मालूम को अरे इनन का पुचिबोल कंक्रीट रूल तासल हलते हाचुंगोल मनी पदनिका परेत रूल तुगे शिक सगोयो दा देना स्टार्ट की। निचने वाले फार्म वर्क पर कंक्रीट डालते वक्त बोझ ज्यादा पड़ता है, इसलिए दो फ्लेट इस्तेमाल करें। कपूचिप सुलचीगा खन्ना में मौसूल है। फार्म वर्क की तैयारी मुकम्मल होने के बाद क्या करता है या क्या होता है? मौसूल है क्या होता है? तो आखिरी लाइन की दा चेक्यूल न स्टार्ट की चेक्यूल न स्टार्ट की चेक्यूल संके दो होके ना गो तोसल चुन भी दो किया ट्विनी का दे पूरी भाई। जोड़ने की हालत भी चेक करनी होती है और कंक्रीट डालने की तैयारी भी करनी होती है। चेशी ट्विन पेश किया गया फ्यूजन इजहार को वॉल्यूम किया इस्तेमाल करके दे हुआ ये बातचीत करके देखिए। चुलगुन चुलसुक छकपुल माचीदा सरिया बांधने का काम मुकम्मल करना। कोपू चिप सुलची तामीराती या फार्म वर्क सुलची बनाना। चुलगुन चुलसुक सरिया बांधना। कोपू चिप सुलचीरोल वांडियो हदा फार्म वर्क की तैयारी मुकम्मल करना। कंक्रीट रू तासल कंक्रीट डालना। कोपू चिप सुलची फार्म वर्क बनाना। चुलगुन चुलसुक छकपुल मचन्नंदे उनल कोपू चिप सुलची दू हेयो। मैंने सरिया बांधने का काम मुकम्मल कर लिया है। क्या आज मैं फार्म वर्क की तैयारी भी करेंगे? तो ये कोपू चिप सुलचिनन नेल हल को शायद फार्म वर्क की तैयारी कल करेंगे। इरी कन्ना में चुमशवी से हो, अगर काम खत्म हो गया तो कुछ आराम करे। तुमशी को चुने चुलगुन चुलसुक समतरुल हन बोन तो चुमगुम हिया बोगे समिदा। फिर आराम करने से पहले सरिया बांधने की हालत एक बार चेक कर लेता हूँ। योयुंग हन फ्योन आम जुमले छल बुगु तरह है वायु अच्छी तरह देखकर उसकी पैरवी करे या और से देखे और वैसा ही करने की कोशिश करे। कांचंगने ओतो के हनन जी हान बुन था बोया चुसे और मैं साहिब जी कैसे करना है मुझे एक बार फिर दिखा दीजिए। तो अरसई उताशी हन बुन छल बुगु तरह है वायु ठीक है एक बार फिर अच्छी तरह देखे और वैसा ही करके देखे। मुनावा चंगबू कल्चर और मालूमात कंसल ह्योंजोंग हुई चोंगजंगबी तामीराती जगह पर भारी मशीनरी हक्काते होता था की डिग्री दी तोमुक चंगबी जगम दे सिविल इंजीनियरिंग तो वही सिविल इंजीनियरिंग के हालात हबे डिग्री दी बुलडोजर सामान ले जाने वाली मशीन बुलडोजो हवे चिकम दे क्राइन क्रेन कुलचगी खुदाई वाले मशीन या एक्सीवेटर स्क्रैपर रोडो लोडर
به په دې سره خپل خپل کارونه میګري چې په دې باندې بدا کا کیا بس به ز شي هبه چې کوم دې دوم کو ټرک ډمپر ټرک کنکریټ مکسر ټرک کنکریټ مکسر مشین یا مکسر ټرک ट्रैक्टर चिगेचा फोर्कलिफ्टर ग्राइंडर रूलर कंक्रीट पंप ट्रक कंक्रीट पंप ट्रक asfalt सलपुगी asfalt चढ़कने वाली मशीन तारकोल अब ये कम देखो ने ची करे छोड़ कोनल चोरसो खानन बांग बाप को सरिया बांधने के तरीके और ईयूते है वजूहात के बारे में मुझको पूछ कर देता फलसफे और जवाब दे सकता हूँ सरिया बांधने के तरीके और इसकी वजूहात के बारे में सवाल पूछ और जवाब दे सकता हूँ कपूची सुलची बांग बापे फार्म वर्क तैयार करने के तरीके के बारे में मुझको पूछ कर देता फलसफे और जवाब दे सकता हूँ फार्म वर्क तैयार करने के तरीके के बारे में सवाल पूछ और जवाब दे सकता हूँ उदन संघवांगे तेहना किसी सूरत हाल के बारे या के मुतालिक चोचुकन मल हल स्वेता अंदाज़ा बयान कर सकता हूँ किसी सूरत हाल के बारे में अपना अंदाज़ा या कियास बयान कर सकता हूँ सफा नंबर 144 इनकी पढ़ाई ताम क्रीम को दर्जे से नक्शा वर क्वांगे ताल्लुक रखने वाले ताल्लुक क्रीम नक्शे से क्वांगे ताल्लुक रखने वाला नियम को इबारत और मूशिमी का क्या है कुल चग्गी चिकमदे खुदाई मशीन या एक्सीवीटर थांगुल पायो जमीन कूदता है दो नंबर कुल चग्गी एक्सीवीटर या खुदाई मशीन हुगुल ताकायो मट्टी काटता है हुक खावरी तो कक चिकमदे प्लेट कवल कंक्रीट मिक्स और कंक्रीट मिक्सर कंक्रीट रोल ताचे और कंक्रीट दबाता है 4 नंबर के कंक्रीट मिक्स और कंक्रीट मिक्सर कंक्रीट रोल उनबान है और कंक्रीट मुंतकिल कर रहा है बिल्कुल ही मुंतकिल कोई 4 नंबर की ये ससम 2 से लेकर 3 तक पिनकाने हाली जगह में दुरकल दाखिल करने वाला काजिंग अलमाज इंतहाई दुरुस्त को सल्ला पर गुरशिप को तलाश करें कीजिए अभी आइस इस वक्त दचकम दे 4 नंबर पे पेटकोंगा कोपू चिपो फार्म वर्क या शिटरेंग सुलची या हमेरा अब फार्म वर्क तैयार करना है ये चेकअप है ना इस काम के लिए फ्लेटाई व वेचपेन और फ्लेटाई और वेचपेन फिर यू हमेरा की जरूरत है 1 नंबर चुलगुन सरिया कुनमुल इमारत सीमेंट कोपूची फार्म वर्क या शिटरेंग उन्होंने कंक्रीट रोलो आज कंक्रीट नंबर 1 पदाई की 4 नंबर की छू 1 नंबर की आप 2 नंबर की चिकम दे पदे 2 नंबर के 4 नंबर जो 3 नंबर क्वेश्चन बहुत स्टार्ट जो उन्होंने आज कंक्रीट रोल कंक्रीट 1 नंबर पर की पेट को तो असल हनल डालने का या तैयार करने का नारी मेरा दिन है आज कंक्रीट डालने का दिन है को तो साजेंगे कंक्रीट जल्द ही तमीराती साइट पर कंक्रीट मिक्सोत्रा के कंक्रीट मिक्सर मशीन या मिक्सर ट्रक तुझक हल को मेरा पहुंच जाएगा जल्द ही तामीरात की साइट पर कंक्रीट मिक्सर ट्रक पहुंच जाएगा 1 नंबर तोसल आनंद डालने का हेजे आनंद खोलने का या तोड़ने का कुमसा आनंद मुआयना करने का चेग्योल आनंद जोड़ने का 4 नंबर के वही 1 नंबर पिंकाने हाली जगह में तुरकल दाखिल करने वाला काजिंग अलमाजुन हाँ अलमाजुन दुरुस्त क्यों इजहार को कुल्ला मुंतहब करके मुंजमुल जुमलों को वांसुंग हाशिब शो मुकम्मल चुनगोनोलो तुनतुन हागे सरिया मजबूती से कुजुंगा में फिक्स किया जाए तो कंक्रीट रोल कंक्रीटो गोया दू डालने के बाद चुलगुनी सरिया उमजी की जी आंसर मेरा नहीं हिलता सरिया को मजबूती से अगर फिक्स किया जाए तो कंक्रीट डालने के बाद सरिया नहीं हिलता चुलगुनल कुजंग हलते नन सरिया फिक्स करते वक्त चुलसुक सुनल का बेंडिंग वायर अवल चुलसुक हैंडल से चल अच्छी तरह 1 नंबर
वो गया कूजंग हल सुई समेदा बांधना चाहिए ताकि फिक्स हो सके। एक नंबर पे टिक छू बांधना चाहिए ताकि फिक्स हो सके, और 2 नंबर की करा या कूजंग हल सुई समेदा रगड़ना चाहिए ताकि फिक्स हो सके। कोबुरिया कूजंग हल सुई सनी का मोड़ना चाहिए ताकि फिक्स हो सके। तोरनेया कूजंग हल सुई सनी का काटना चाहिए ताकि फिक्स हो सके। काम गुरु लग लेते ही कोई को पढ़कर नेहू का मवाद या बार से कतुन एक जैसा कुछ लपस गुरु शिक्षो तलाश करे। और अगर 4 नंबर की 1 नंबर टिक 5 नंबर क्वेश्चन स्टार्ट हो। हाँ जो यंगिना पुलिया तुरु सड़क कौन मोल बड़ी इमारत चिन्हन बनाने या तामीर करने वाले तेग्युमुई बड़े पैमाने के कुंसा युंजोंग तामीराती साइट एसनन में तायुंगहान मुख्तलिफ चंगबी बारी मशीनी संयुक्त में इस्तेमाल होती है। पुलिया सड़क बड़ी इमारत बनाने या तामीर करने वाले बड़े पैमाने के तामीराती साइट में मुख्तलिफ बड़ी या बारी मशीनरी इस्तेमाल की जाती है। कौंसल चोंगचंग भी तामीराती बारी मशीनरी संयुक्त मौजूद इस्तेमाल का मकसद तरह के मुताबिक पुंजियों में तकसीम की जाती है। तामीराती बारी मशीनरी इस्तेमाल का मकसद के मुताबिक तकसीम की जाती है। कगे बड़े तौर पर तोमुक चंगबी सिविल इंजीनियरिंग मशीनरी, उनबान चंगबी नकलो हमल की मशीनरी, पूजंग चंगबी सड़क को हमवार करने वाली मशीनरी, रो नानू नंदे में तकसीम किया जाता है। मोदबुदा सबसे बढ़कर अंजुना के महफूज तरीके से संयुग को इस्तेमाल करने वाला अमल चुंगियो हम है। बड़े तौर पर सोल इंजीनियरिंग मशीनरी नकलो हमल की मशीनी सड़क हमवार करने वाली मशीनी में तकसीम किया जाता है। सबसे बढ़कर महफूज तरीके से इस्तेमाल करना अहम है। चमंग दे टूल दगा से मुहावरतन दगा को तर्जुमा को दे टूल पैराग्राफ फुलू सड़कों और बड़ी इमारतों की तामीर के बड़े पैमाने की तामीराती मकामात पर मुख्तलिफ किस्म की भारी मशीनरी इस्तेमाल की जाती है। तामीराती भारी मशीनरी को इस्तेमाल के मकसद के मुताबिक तकसीम किया जाता है। उसे बड़े तौर पर सोल इंजीनियरिंग मशीनरी, नकलो हमल की मशीनरी और सड़क हमवार करने वाली मशीनरी में तकसीम किया जाता है, और सबसे ज़्यादा अहम बात उसे महफूज तरीके से इस्तेमाल करना है। वो 101 नंबर की वही कौन सा ह्यूंजुंग तामीराती जगह एसनन में तायुंगहान मुख्तलिफ चुंगचंग भी बारी मशीनरी संयुग हमें इस्तेमाल करते हैं। बड़े तामीराती मकामात पर मुख्तलिफ किस्म की बारी मशीनरी इस्तेमाल की जाती। कंसोल चोंगचंग बिनाना कगे तू चंगरियो कुंजियो हलसू ऐसा मिला तामीराती बारी मशीन को 2 अकसाम में तकसीम किया जाता है, जिनके कौन सा क्यूबुए तरा कंसोल चोंगचंग भी रोलो कुंडली हलसू ऐसा मिला तामीराती काम के साइज के मुताबिक बारी मशीनरी को तकसीम किया जाता है। कंसोल चोंगचंग बिनाना कुजंग ओबशी संगहानन कुशीगा काजंग चुंगियो हमिला बारी मशीनी को बगैर खराबी के इस्तेमाल करना सबसे ज्यादा अहम है। सही जवाब 1 नंबर से। 잘 보고 따라해봐요. 1번. 다음을 듣고 들은 내용과 관계 있는 그림을 고르십시오. की सुनाई एल्बो ने 1 नंबर तामल तिद को दर्जल को सुनकर तुरंत सुनने वाला नियम का मवाद इबारत से क्वांगे नन ताल्लुक रखने वाले करीमुल नक्शा गुरशिप को तलाश कर। उस बात दो कसान खबर की मंग तो पता लगी ये नक्शे बारह की खबर की। 유스프 씨는 지금 무슨 일을 하고 있어요? यूसुफ साहिब अभी क्या काम कर रहे हैं? 철근을 배근하고 있어요. वो सरिया बचा रहा है। सरिया चिकम दे ख्वारे हो सही गई। 2 नंबर टिक शो।
2번부터 3번까지 다음을 듣고 물음에 알맞은 대답을 고르십시오. तामल तीत को दर्जा झेल को सुनकर तोरन ने हाँ मूल में सवाल के अलमाजुम दुरुस्त है जवाब को गुरुशिप शो तलाश करे 2번. 거푸집 설치하는 방법을 알아도? फार्म वर्क बनाने का तरीका जानते हैं? 네. 설치해야 돼요. जी हाँ, डालना या तैयार करना 2. चाहिए। 네. 설치할 줄 알아요. जी हाँ, तैयार करना जानता हूँ या डालना चाहता हूँ। दो टिक्सु 2 नंबर। 아니요. 설치해 놓았어요. नहीं, मैंने पहले ही तैयार कर दिया है। 4. 아니요. 설치하는 중이에요. नहीं, अभी तैयार करने के अमल में हूँ। 2 नंबर टिक्सु। 3번. 철근을 묶을 때 뭐가 필요해요? 철근을 मुगलते हैं मोगा पीरियो है सरिया बांधते वक्त किस चीज की जरूरत होती है? 1. 철근을 강하게 결속해야 돼. सरिया को मजबूती से बांधना चाहिए। 철근의 교차점을 결속해야 돼요. सरिया को क्रॉस पॉइंट को बांधना चाहिए। 3. 결속선과 결속 핸들이 있어야 돼요. 결속선 과 बिल्डिंग वेयर और 결속 हैंडल बेंडिंग हैंडल ऐसा तो ये होना चाहिए। सरिया दाग को कैसी चीज की जरूरत है? बिल्डिंग वेयर और दाकम दा बिल्डिंग वेयर चिपेटे दाग की जरूरत है। खटीशो बेंडिंग वेयर और बेंडिंग हैंडल होना चाहिए। 4. 철근 배근 작업이 끝나면 결속해요. सरिया बुझाने का काम खत्म हो जाए तो बांधते हैं। 3 नंबर टिक्सु दाखिकी उस 4 नंबर क्वेश्चन स्टार्ट की। 4번. 다음을 듣고 이어지는 말로 가장 알맞은 것을 고르십시오. दर्ज झेल को सुनकर जुड़ा हुआ बात के जरिए इंतहाई दुरुस्त लफ्ज तलाश करें। 가장 아래층 거푸집을 설치할 때에는 플랫타이가 여러 개 필요해요. सबसे निचली ती वाली पारम वर्क को लगाते वक्त कई प्लेट टाई दरकार होती है। काजंग अरे चुम दगुन नखका तजिगमे कापुची बो स्वांचा या डांचा चिकम तैयारी या पारम वर्क सुलची हल ची तैयारी तेन पदक वक्ती प्लेटाई गा द प्लेटाई चिकम दे यूरो के पीरियड डीरी जरूरती पके डीरी पके पकाई। 1. 그래요? 몇 개나 있어야 돼요? क्रेवचा म्यूट के ना ऐसा क्रेव अच्छा कितने होने चाहिए? दकटिचो 2. 그래요? 플랫 타일을 쓰면 안 돼요? अच्छा क्या प्लेटाई इस्तेमाल नहीं कर सकते? 그래요? 거푸집을 벌써 설치했어요? अच्छा क्या आपने पहले ही पारम वर्क लगा दिया है? 그래요? 체결 작업이 덜 끝났어요? अच्छा क्या फिक्सिंग का काम अभी मुकम्मल नहीं हुआ? एक नंबर टिश्यू 4 नंबर सवाल की। 5번. 다음 중 들은 내용과 같은 것은 무엇입니까? दर्ज झेल को सुनकर इबारत एक जैसा लफ्ज कामचुंग दर्ज झेल में से तुरंत सुनने वाला नियम का इबारत में कत्तुन एक जैसा कुछ लफ्ज मुशमी का क्या है या कौन सा है? 후집 설치 작업도 끝났으니까 이제 콘크리트를 타설하겠네요. फार्म वर्क लगाने का काम भी खत्म हो गया है इसलिए अब कंक्रीट डालेगा ना? 네. 내일 오후에 콘크리트 믹서가 도착할걸요. जी हाँ, कल दोपहर कंक्रीट मिक्सर पहुंच जाएगा। 아, 그럼 오늘은 콘크리트 타설 작업이 없는 거네요. अच्छा तो फिर आज कंक्रीट डालने का काम नहीं होगा। दूसरे के नंबर की चिकम दे कापुचिप सोल्चिरोल वन यू हिस्से फार्म वर्क की तैयारी मुकम्मल कर दी गई है। चिनन बनी मुकम्मल शे मेरे कन मजा का टिचो वनल कंक्रीट रोल तासल हम मेरा आज कंक्रीट डाला जाएगा।
कंक्रीट मिक्सोगा कुंगसाजोंगे तुझा के समिदा कंक्रीट मिक्सर साइट पर पहुंच गया है कंक्रीट तौसल हुए कपूची चोरी फामेदा कंक्रीट डालने के बाद फार्म वर्क को जोड़ा जाता है सही जवाब 1 नंबर से